السلام علیکم ویورز، میں جواد احمد، ایں تساں ݙیکھدے پئے میݙا YouTube channel, face book page, ٹک ٹاک I D J D Sindhi. امید کرینداں تساں سبھے ٹھیک ٹھاک ہوسو۔ بسم اللہ پڑھ کے اڄ دا شارٹ ولاگ کریندے پئے شروع۔ ویورز، ویلے میں، میݙا چاچا، اساں ویندے پیوں لوہ بازار۔ اے ہے حیدرآباد دا حیدر چوک، مشہور چوک ہے۔ اے ہݨ اساں پڄ ڳیوں پکے قلعے۔ اڳڑ اڳتے ویسوں لوہ بازار، اتھے اساں ونڄݨے دروازے گھر دے لائے۔ ساڳی آهي، ساڳي شيءِ، ڊزائن ٻي، هر شيءِ ساڳي. ڊزائن به ساڳي آهي. ها، ها، هر شيءِ ساڳي آهي. بس، ڊزائن دا اساں دروازا گهدا آهي ۽ دري به هي ڊزائن the گهدي آهي. اي در ۽ ڏو دريان چاچا ممتاز چا آياسي ٽنڊو حيدر. تسان کي گهنڻي ۽ دڪان چا آوي، در دريان گهني، سٺي ريٽ اچ ملسن. پڇي اسان ويسون سوزگي ڪر ڳوٺ، پڇي ٽنڊو حيدر در دريان چاتي ويسون.